بلوچستان کے ضلع کیچ میں بلدیاتی انتخابات کا تیسرا مرحلہ پرامن طور پر مکمل ہوا۔ اس مرحلے میں میونسپل کارپوریشن تربت میں چیئرمین کے لیے نیشنل پارٹی کے بلخ شیر قاضی، بی این پی مینگل اور پی این پی عوامی کے مشترکہ امیدوار طارق بابل کے درمیان مقابلہ ہوا، جس کے نتیجے میں بلخ شیر قاضی نے 31 ووٹ لے کر کامیاب، جبکہ ڈپٹی چیئرمین کے لیے نیشنل پارٹی کے نثار احمد بلوچ اور پی این پی اور بی این پی کے امیدوار نصیر احمد بگی کے درمیان مقابلہ ہوا۔ ڈپٹی چیئرمین کے لیے نثار احمد بلوچ نے 30 ووٹ لے کر کامیاب قرار پائے، جبکہ تمپ میونسپل کمیٹی کے انتخابات میں نیشنل پارٹی اور اکبر آسکانی کاروان کے مشترکہ امیدوار امین قریش نے 20 ووٹ لے کر اپنے مد مقابل تاج دوست رند کو شکست دے دی، جبکہ ایم سی تمپ کے وائس چیئرمین کے لیے نیشنل پارٹی کے امیدوار حاجی مسلم یعقوب بلا مقابلہ کامیاب ہوئے۔ میونسپل کمیٹی بلیدہ کے الیکشن کے نتیجے میں بی این پی اور یکجہتی پینل کا چیئرمین کے امیدوار اسلام بہادر بلیدی نے 21 ووٹ لے کر اپنے مد مقابل متحدہ پینل کے امیدوار میر شاہ فیصل بلیدی کو شکست دے دی، جبکہ بلیدہ میونسپل کمیٹی میں وائس چیئرمین بی این پی کے امین جنید گچکی بلا مقابلہ منتخب ہوئے۔ نیشنل پارٹی کے رہنما اعجاز احمد جوسکی ہارنے اور کامیاب امیدواروں نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے بتایا۔ مئے کوشش بیتی کہ ما صاف صفائی ءَ بنیادی صورت ءَ ضرورت مطابق ءَ فی الفور آئی ءِ سرا استے کار بکنیں کہ آ مئے دستی کارے۔ باقی ڈیولپمنٹ ءِ ہرچی کہ کار آں، چو کہ تو گوشت، ما یقینی بغیر سرکار ءِ مدد ءَ چہ اے درائیں مسئلہ حل بوت نہ کن۔ نوں ما کوشش ہمیش کہ ما استیں چہ اے موجودہ سرکار ءَ چہ ما استیں امید داراں کہ آ مارا استیں مالی تعاون کن تاکہ ما اے علاقہ ءِ ہما کہ اڈ و جنجال آں، آئی ءَ شریں پیمے ءَ استیں حل کت بکناں۔ خاص کر اسکولانی حوالہ، گوشاں ہاسپٹلانی حوالہ، مئے ہر وقت کوشش ہمے بی کہ ما ہاسپٹل آناں، اسکول آناں سب دورہ بکناں، ہنی چار دلگوشا بکناں۔ اور الیکشن ءِ حوالہ خاص کر وتی مخلوقات ءَ را گیش گیش کوشش کناں، پارٹی ءَ را وتی موبلائز کنگ ءِ کوشش کناں کہ ما لوگ اچ لوگ، لوگ پہ لوگ برواں، بایدیں وتی پارٹی ءَ را منظم کنگ ءِ کوشش بکناں کہ مرچی ما اے الیکشن کہ دیستا، اے مرحلہ کہ ما گوستگاں، آؤکیں الیکشن مئے واسطہ یک چیلنج اے۔ بایدیں ما اے واسطہ پیش ہمے وڑ کہ مرچی ما اے محنت ءَ کت کہ سر بوتگاں۔ من کہ لشی سنگت محنت بکناں، ورکرانی محنت، کونسلرانی لیڈرشپ ءِ شپ روچ محنت، انشاءاللہ ہما روچ دور نہ ایں کہ ما کامیابی حاصل بکناں۔ انو خیر مئے قسم ہمے قسم میونسپل کمیٹی والا بوتا، بلے ما ہمے کوشش کہ کسے نیشنل پارٹی ءِ یک کسے مطلب روشن خیالی ءِ او کسے منی کسے سپورٹ کنگ ءِ، تو من سرپد بی یک نیک شگونے و شریں چیزے، پازیٹیو فیصلہ نیشنل پارٹی کتا۔ من نیشنل پارٹی ءِ کسے لیڈرشپ ءِ کسے باز شکر گزاراں۔ و یقیناً کسے اے قدم چونا پالیٹکس ءِ توکا اے وڑے قدم باز دیما شت کناں۔ سر، مہربانی ہما سنگتانی کہ منا بلا مقابلہ آں کستیں کامیاب کتگ، آیانی وتی پیار و محبت بوتا کہ یقیناً آہاں بہترین پولیٹکس اندازہ ءَ فیصلہ کتگ و منی حق ءَ کسی امیدوار کامیاب نہ کتا، ما باز کستیں ایشی ءَ را آہاں اپریشیٹ کنیں و آہاں مبارکبادی درستاں ساری دیاں۔ اکثریت فیصلہ بلک شیر ءِ حق ءَ اتکا، ما آئی احترام کتا، ما وتی موقف کہ پیش کتا، ما ٹائم ءَ بھی گوشتا کہ ما بلک ءَ را ووٹ کناں، بلے ڈپٹی میئر کہ تو شما آرتا، اشی نام گون نہ بوتا لسٹ ءَ، چہ کجا چہ اتکا، اشی وضاحت ءَ بکنے اور باقی 52 کونسلراں رائے بگر، اگر آہاں وتی رائے دا کہ واقعی ما اکثریت فیصلہ بوتا، ما ووٹی کئیں گوں۔ ما بالکل مطمئن ایں، یک جمہوری عملے، جمہوری پروسیس اے، ووٹ الیکشن ءَ ہار جیت بی، ما بالکل وتی ہار ءَ تسلیم کنیں و مئے مخالفین کہ بیتگاں باپ ءَ و نیشنل پارٹی ءِ سنگتاں ما مبارکبادی دیں و ما امید ایں کہ اے سلسلہ ہر وقت ءَ چلاں، جمہوری پروسیس بوتا۔ یک صاف و شفافیں شریں الیکشنے بوتا، واجہ ووٹ کٹتا، ما آئی ءَ را مبارکبادی دئیں۔ باقی جمہوری عملے بوتا، ایشی ءِ توکا باز خوشیں شریں اندازے ءَ گوں ما ووٹ بوتا اور مارا ایشی توکا ہچ ڈاؤٹ نیست ایں۔ امید ایں کہ واجہ مرچی سوب منتخب چی ءِ سرا اتکا، پوزیشن ءِ سرا، اور ما امید داریں کہ واجہ علاقہ ءِ واسطہ، وتی سماج ءِ واسطہ بہتریں اندازے ءَ، شریں اندازے ءَ کار کنت ایں۔ ما سر، من و چیئرمین یک دومی ءَ را حال احوالی کناں، مئے تعارفی اجلاس ءَ بعد ما وت ما وتا کمبائن ہرچ کاری کہ بی، انشاءاللہ مئے دوئینانی کمبائنگی توکا بی۔ او من دگہ حال مئے علاقہ ءِ کار و باز آں، بلے ہرچ کاری کہ بی انشاءاللہ تعالی مئے دوئینانی مشورہ و چینگ بی۔ و کٹگ و ہار دیگ اے جمہوریت ءِ حصہ ایں۔ سر نا، ہر کی چاہی کپا چی، کیا آ کپا چی اوشتی، لازم یکی ہار دا، یکی کٹیتے۔ و ما پدا ترا پیسر ترا پدا گوشتگا کہ بلک یک نوجوانے او ما آئی چہ ما باز امید داراں، انچو کہ قاضی غلام رسول آئی پتا کہ ادا کار کتا، منی سیاسی آئیڈل ہما ایں، ما ہمائی شاگرداں۔ آئی ادا کار کتا، انچو منا امید ہے کہ بلک وتی پتے ناما گیشتر روشنا کن، وتی شر کار کن، پہ کیچے عوام واسطہ، انچو کہ مرچی قاضی صاحب ءَ مردم یاد کنگا، من امید ہے باندا بلک ءَ را بھی ادا کیچے عوام یاد کن، من چہ باز امید من وابستہ۔ دشت، مند، تمپ، ہوشاپ، پیدارک سمیت مختلف یونین کونسلز کے بیشتر چیئرمین اور ڈپٹی چیئرمین بلا مقابلہ بھی کامیاب ہوئے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔